شيء ما يفرحش بالطبيعة، شيء ما يفرحش. إن شاء الله نعمل كلنا نعمل على أن يحسن. على كل حال المهم بالنسبة لنا هو النساء التونسية الكل تكون تتحسن وضعيتهم، خاصة فما النساء اللي مسلط عليهم العنف قبيلة. كنا نحكي على العنف، العنف برشا أنواع، أما العنف المادي هذاك اللي مسلط على الرجال، أما فما العنف الاقتصادي والاجتماعي على حد النساء مازالوا pour le même travail elles reçoivent à peine شهريا. ça c'est un grand problème. على هذاك نحكي زاد الفرق 45 هذا فيه تكافؤ الفرص، c'est-à-dire le même poste les employeurs préfèrent embaucher des hommes que des femmes. ça c'est un grand problème. et pour embaucher elles reçoivent un salaire moindre que les hommes. هذا الكل يدخل في في الممارسة اليومية. على هذاك مقبله وانا قلت راهو encore du boulot à faire. c'est énorme que ça soit constitutionnalisé mais encore du boulot à faire.